السلام علیکم ویورز، ویلکم بیک ٹو مائی چینل بلوچ کلباس. امید ہے شما سجی و شجورے سجنے چی ساری و آگانگا تک شما منی چینل لڑا سبسکرائب نکو تکے تو منی چینل سبسکرائب بکنے. مرچی میں شما وستا آرتا دو سکباز مشہوری دوچ بلوچانی بانوکنی نامے سرایا. جیسے کہ منی تھمبنیل چ شمارا خبر چلتا بیتے، یک دوچے بانک شاری بلوچ اور یک دوچے بانک کریمہ بلوچ. انو جو دوچرا شما چارگے ہوتی موبائل نے اسکرین سرا ای بانک شاری بلوچی سخت زیادہ مشہوری دوچی اور امیچی زیادہ مہنگے دوچی بچہ قیمتی سخت زیادہ ہیں. دوچے مین چیز اشیے پٹا نیچے سخت زیادہ خوبصورت ہیں. ادروائز اس صرف مرگ پانچے دا سامان نوکی سٹائل چے دوت کا ای دوچ بانک شاری بلوچ گنوکی پٹ دامونا بزا مدو چائنگے انو ارادہ کو تگا، لیکن اسی قیمت سک بازت 95,000 بے گشانہ لوٹا گیا تھا. حالانکہ گندگا اچو گرانی دوچی نہیں بلے نشی کہ دوچ گر بہتر زانم تے آگوشن تے کسی دوچک سک گرانی امی وجہ سے قیمت اچو بازیں دیما بھی دوچا میں شیئر کرنی چو مگما. لیکن آئی چی ساریا منی ویڈیو را اگا انگا تک لائک نکو تکے تو پہلا پلیز منی ویڈیو لائک بھی کرنے. دومی دوچ جو دومی بانو کے نام سے بانو کریمہ بلوچ، یہ دوچ بھی سک واشی اور خوبصورت ہیں. لیکن آئیے چھے اسی قیمت کم و کم تے رہی اسی ہم پٹ سک گرانا آبزا سک نوکیں کہ بالکل انو درد کا امی وجہ چھے قیمت سک زیادہ ہیں. اور اگا سمپلیں پٹش کنے چاہے بانو کریمش کنے یا بانو شاری بلوچش کنے پٹ اگر سمپل باوا قیمتش کم دکھتے فائدہ واسطے. لیکن اسی کے شنی اے دوچوا انگا پٹ اگر سمپل با انچو کمی پیشی شیدو کا نظر نیتے ہیں. لیکن بانک شاری بلوچے سجے خوبصورتی آئی پٹیں مرچی وستا بچو نمنا اجازت بھی دیئے باندھ ملے یک نوکی ویڈیو گما. تھینکس فور واچنگ. اللہ حافظ.